یار ناصر کولوں پیسے گھنݨے نے۔ تریہہ لڳی ودے ݙاڈھی، نلکے توں پاݨی پیواں چا۔ وت ناصر کولوں پیسے گھن آساں۔ اوئے مصیبت خان ہے۔ ہاں، مصیبت خان ہے۔ میں پیسے گھنݨ ویندا پیا، میں اڄ میرے کوں پیسے نہیں ملدے۔ کیندے کنے پیسے گھنݨ ویندا پیا؟ میں پیسے لڳو منع کیتی کھڑی ہے۔ یار توں پیسے میں گھنݨ ویندا پیا بندے کولوں، توں آ کے سمجھو نہیں ملدے بس۔ کیوں نہیں ملدے؟ میں کہیں کوں منع کریندی کہ پیسے نہ ݙیو؟ میݙا تاں ناں مصیبت خان ہے۔ واہ، تیرا ناں مصیبت خان، توں آپ ہے مصیبت، جیڑھے ویلے ملݨا کجھ نہیں ملدی، توں آرام کر، آرام کر۔ وݙا آیا۔ او مصیبت خان ہے۔ ہاں، مصیبت خان ہے۔ کتھاں تیاری کیتی ویندے، کتھاں ویندا پئے؟ بس ٻئے شہر ویندا پیاں کم تے۔ بس ہݨ ݙیکھ توں نظر آ ڳئے، متھے پئے ڳئے۔ بس ہݨ سدھ نہیں تھیندی، ایویں میݙا کرایہ حرام تھیسی۔ اوئے میݙے منہ تے کیا لکھیا کھڑے، کیوں سدھ نہ تھیسی تیری؟ بس توں سامݨے آ ڳئے نا، میݙا ہݨ کرایہ ضائع تھیسی، بس اس توں بہتر ہے میں گھر ہی ونڄاں واپس۔ اوئے یار، سارا بندہ میکوں ایویں آہدی ہے، میں کیا آہدی ہے تہاکوں؟ میݙا ایویں کرایہ ضائع تھیسی۔ ونڄو، اپݨا کم کرݨ تے موڈ ہے کوئی نہ، مصیبت خان دے اُتے الزام ݙے ݙیندی ہے۔ ونڄو، ونڄو۔ یار، میں سوچیا تھا میں کہ اپݨا کاروبار کروں، حالات اوکھے ہن، مہنگائی اتنی پھر چڑھی کھڑی ہے، بندہ کتھے مرے۔ پریشان ہاں میں تاں یار، اپݨے گھر دے حالات توں ٻہوں پریشان تھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ جی بس۔ اے مصیبت خان آ ڳئے، تیں کاروبار کر گھدی؟ او میں پتہ نہیں مجھے۔ کیا سوچیندی بیٹھی ہے؟ تساں ݙو یار جتھاں وی ٻہندی ہے، کوئی نویاں سوچاں سوچیندی ہے۔ یار، اساں اپݨے گھر دے بارے کوئی مہنگائی دے بارے سوچیندے بیٹھے، کاروبار کریں، توں شاپ ہیں، ہݨ ساݙو سدھ تھی ڳئے، تھیوݨے کم، مثال رہ ڳئے سارے نصیب نوں نقل دے مک ڳئے۔ یار، مہنگائی ہے، مہنگائی حکومت کیتی ہے، کوئی مصیبت خان تاں نہیں کیتی۔ مصیبت خان، تینوں ہک ڳالھ ݙساواں؟ ݙسا۔ تیݙے اچ تے کالی بلی اچ کوئی فرق کوئی نہیں۔ باقی ٹھیک ہے۔ میں کالی بلی ہاں، میں اتنا گوری چٹی ہے، میں کالی بلی میں کوئی۔ توں مصیبت خان پتہ ہے، جیندے کوں ٹکردیں، اوندا کم نہیں وی تھیندا۔ اساں اپݨے کاروبار دے بارے وچ سوچیندے سے، توں کہیں کیتے وچ واڑا۔ وچ واڑا۔ میں آکھیا ݙو یار بیٹھن، پچھاں کیوں پریشان تھئے بیٹھن؟ کیوں پریشان تھئے بیٹھن؟ میں سب زیادہ پریشان کر ݙتے آ کے، پتہ ہے۔ بندہ اپݨے بیٹھا ہوندے حساب دے وچ یار، توں مصیبت خان خاچان کے مرے نے یار۔ یار، میں اساں اپݨا کاروبار کریندے پئے۔ میں تہاݙا کیا نقصان کیتے؟ کیا نقصان کیتے یار؟ کاروبار کر۔ کالی بلی، واقعی کالی بلی ہے۔ اڄ کل بھلائی دا چنڳائی دا دور ہی کوئی نہیں۔ اساں ہݨ کھٹ کما کے تے ساکوں متھے لڳ ڳئے، اساں کاروبار ہی کر گھدے، ٹھیک ہے۔ اڳے تساں تہاݙیاں ملاں چلدیاں پئن۔ یار، پتہ نہیں کیجھا دور آ ڳئے۔ لوکاں دا کم آپے نہیں تھیندا۔ او آہدن مصیبت خان تیݙی وجہ توں ساݙا کم نہیں تھیا۔ یار، میݙا ناں میݙے امی ابا رکھے، میݙا ناں مصیبت خان ہے، کوئی میں آپ تاں مصیبت خان کوئی نہیں۔ میں ہݨ کیا کراں انہیں دا؟ میں کوئی سوچ سوچ پریشان تھی ڳئی ہے۔